ضحالة حداد به نحكيو توا على الموضوع اللي من اول حصه تحب تحكي فيه. شنو رايك في الفتره نتاع سليم رياح؟ لا بيريود معناتها سيتادير افين تاكستيو الفتره اللي شد فيها رئاسة النادي الافريقي. اي خدمه بقلبه ربي لا في لو ماكسيموم معناتها في الفتره نتاع سليم رياح يفو كومبروند اون شوز باغ اكزومبل. Il a fait, on va donner quelques exemples. Mais Slim Riyah, par exemple, au niveau de Umbro. Umbro. Mais c'est bien même Samuel. Mais bon, après, tu veux me parler, tu veux me poser des conditions et des limites, je sais pas pouvoir. Et là, je m'attends à la marque Umbro. La marque Umbro, Manette, elle a signé l'exclusivité, donc avec la maison mère en Angleterre, pour que club africain Yelbus uniquement Umbro. Manette, ni aucun pays du Maghreb. Mais moustache, mais au jour d'aujourd'hui, Manette, Kadine Yelbus Soufi, mais Mkhaïd Fetouns, pour comparer, si on doit comparer par rapport à Slim, je sais où il avait l'intention de faire, et qu'est-ce qui se passe au jour d'aujourd'hui, Manette, Slim Khdem Abkal Bourab, il a mis les moyens. Sab, en tant que président, il a mis les fonds. Il a recruté, il a mis les personnes. Mouchhaïd Araï, je m'ouvre le fric. Ah bon? بيان سور لي راهي جمهور الافريقي مش الكل 15 مليار ولا 20 مليار نقولوا ديون الكلوب تعاني كل يوم تهديدات. خلينا نكمل السؤال نتاعي. تهديدات بست نقاط، خصم ست نقاط، تهديدات بالتيوح، هذا تلك مخليها سليم رياحي. ليه ما خلاها سليم رياحي؟ علاش كون خلاها؟ هذوكم سي لي كونسيكونس بارابور او ترافاي كي خدموا له. سا سي لي كونسيكونس كي اللي شدوا بعض سليم رياحي خلينا نكمل. كي اللي شدوا بعض سليم رياحي نو با جيري لي دوسيي. يا يو لو سوفي دي دوسيي. سامحني فما هما الاكثريه معناتها حتى عباد ما شكيتش قالوا مش وشكيو ما فماش حتى شيء يمشوا لوجو في لي كونتر يشجعوا فيهم لي زافوكا معناتها لي زاجون الكل يشجعوا فيهم مش وشكو مش يصبوا الشكايات كي هما يقولوا لك هما من النادي الافريقي برشا شجعوهم مش يمشيو يشكيو لكن هو عامل الكونترا باش مثلا نحكيو على مثلا نعطيك كا ماركو سيموني عامل له كونترا كي يتفسخ لصالحه هو 100% معناها كي يتفسخ الكونترا معناها ما عندك فماش كلوز باش تعطي دو سالير تو سالير عامل له ياخذ فلوس الكل معناها في الكونترا باتريس فابريس اونداما جاب راجل ياخذ في مليار في التقاعد نتاعو ما خذاهمش في طومب كل ملاعب هذا انتم وقتها في الفتره هذيك في الفتره هيك الواخد معلم مش ينطرو شبيك ما خليتوش مادام هو معناتها الى سيني سي زونجاجمون سي كي بوفي لي اسيمي ولا لا في الفتره كي اللي شاد سليم رياح يطلب فلوس جي يطلب شكون يجي وخلصوا في بلاصتو اسكو لا دوموندي ا كيكونك دو فينير فيرسي دو لارجون Il a demandé à personne, il a toujours tout assumé. Donc, s'il a signé ces engagements-là, c'est qu'il était à la hauteur de les tenir. Donc, au jour d'aujourd'hui, qui en subit les conséquences? C'est le club africain. Mais il a dit, on dit, on va comme le qbel. Peu importe la clause qu'il a signée, il va savoir qu'il va faire la clause. Quoi qu'il arrive, وينجم ما يقعدش ويعمل خلينا نكمل ينجم ما يقعدش مش هو ما قعدش خدموا عليه بوغ باك يقعد عادي انا معناتها كيف قلت لك جيتي في الفتره هيك جيتي تري بروش دو لوي بوغ سافوار دو كوا جو بارل دافع بحماس على سليم رياح بيان سور خاطر مظلوم ونورمالمون معناتها تطلب منه معناتها كي اللي خدموا عليه يطلبوا منه السماح ويرجعوه اي عاش الغربه هو صغير يعيش هو كبير شنو هي علاقتك بسليم رياح؟ علاقتي على لي بروفيسيونيل كيف قلت لك دوبوي 2008 انا 11 عام معناتها 10 مش شويه نعرفوا راجل كان جاي مش راجل معناتها ولا عنده ولا قليب ولا عنده دي ديفو كي معناتها ما نجموش نقبلوهم نقول لك انا خاطر معناتها جلي فيكيو وشفته كيف يخدم بقلبه راب سانسيرمون وحب الكلوب افريكان كونت باغ اكزومبل لافي لو وي كلو وقت يدراش شو بارابور وي كلو وين يمشي سليم رياح في الفيراج يقعد واحد بور كونتيستي لو وي كلو دونك ياكد افي الكلام انك جيت للكلوب معناها بدفع من سليم رياحي اي رميت روحي في الفتره هذيك اي كنت جي افونسي ما كونديدا لا ما دازنيش انا جو بوفي با لو ليسي في الفتره هذيك وقت انا خرجت بوغ نصوب الكانديداتور نتاعي وقت شفتو معناتها الظرف كيف معناتها يخدموا عليه وكيف معناتها في لو جور دو لا كوب دافريك في الجمعه هيك ثلاث مرات يعيطوا مش يبحث في الجمعه برك وبعد جي تقولوا فاشله انت واحد برك يمشي يبحث نهار يشد الفرش هو في الجمعه هيك ثلاث مرات وجي وحضر الماتش دوك انا وقت شفت كيف معناتها العباد و لو سيستيم لا ماشين كي سي ميز ان روت كونتر لوي جو بوفي با لو ليسي دوك رميت روحي اي جي افونسي ما كانديداتور اي بيان سور اي يا ما كان في الوقت هذاك كان هز الكلوب في طريق خايبه برشا الكلوب كانت وقتها تلعب بريسك على الطيحه لا وقت لا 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 كان افضل احنا كان في وضعيه صعيبه لا ريبرون ا بارتير دو جوان لا ريبرون ا بارتير دو معناتها جمدوا له فلوس juin 2017 ولا لي عرفتيني انا لو روتور بارابور ا جوان 2017 التاو قبل جوان 2017 حاسب سليم
من جوان 2017 لا ماشين اللي تي مي ان روت دونك ما تنجمش تجي تقول له هذه ولا هذه سكروا عليه انت وقت غدو عندك لي مويان عندك فلوسك ويسكروا عليك فلوسك فين باش تصرف قال لي عندك فلوسك ويجمدوهم لك كيف باش تصرف على الكلوب اي مثلا اليوم تحمل مسؤوليه وسليم الرياح كيف تحب يتحمل مسؤوليه دي كونسيكونس كي هو ماهوش اسباب منها هو في الخارج كان علق ينجم يخلص الديون اللي عملها هو خاطر سليم الرياح ولو فواك ارجون معناتها انت يقعد من الخارج خرجنيك وخليك خليك مش هو عمل هذا شنو ذنب جمهور ماهوش هو جمهور الكلوب اسمعني الكلوب جمهور الكلوب حاجه انا جو بارل با بارابور على جمهور الكلوب جو ديي جو لو ريبيت عندها رجاله واقفين عليها Et on le voit avec le manette à tout ce qu'ils font en termes de cotisation. Au jour d'aujourd'hui, c'est quasiment les seuls qui les ramènent le masoulé au Kadini Sobo. Ok? Et là, je parle de l'Kbarat et tous les gens qui les... L'étme, le gardien, le comité, le col, tous ceux qui ont approché Slim Riyah et le Fatram Théao. Et là, il a fait des erreurs, pas des grosses erreurs. Il a fait des choix de personnes. Il n'a pas choisi les bonnes personnes. خدم معاه قريب 50 مسؤول مع يشوفوا فيه فلوس معناتها انت تويك مش تقول في تونس معناتها اون بارتي دو التوانسه ما عندهاش معناتها كي تبدا معناتها كومون دير ما جو با ايت ميشان دون مي بارول مي كان ميم فما طمع فما تقديم مور فما نيه ماهي صافيه عباد ما عادش تخاف من ربي بصراحة نحييك على قوة الدفاع على سليم الرياح نتصور حتى المحامي نتاعو ما عندوش قوة باش يدافع على سليم الرياح. ما عندوش قوة بيان سور خاطر أنا نقول الحق شنو هي العلاقة بيناتكم هذا؟ خاطر أنا عشت الفترة هذه معاه. رجعوا لتونس وسألوا تيقول لكم شنو معناتها ما بينات ضحى وشنو فما ما بيناتنا. رجعوا لتونس. أنت قدامي. نو فا أتوند كي رونتر. جو بريفير كي رونتر. Quand il rentrera, on pourra dire quelles sont les raisons. Mouchkin, Alek Tamal, Vahali. Alek Tamal. Ou femme, maman est à Haja Mabinet au niveau du club africain qui est à Alek Nabebarna. Kao. C'est beaucoup. Khatri, il y a un peu plus de temps, Alek Abin Zouha, Hadid ou Slim Riyah. Non. Après, maman est à Kif Koltlik. Cette année, on a dit qu'il y a un peu plus de temps. Ou il y a un peu plus de temps. Il y a un peu plus de temps. عاطفية اي نو انت نو نعزو بعضنا برشا بالقدر مش هذا اللي قصدته. دونك بوز تا كيسيون ديريكت. فما علاقة حب بين ضحى الحداد وسليم الرياحي؟ علاقة حب؟ لا. ما فماش. ما فماش. نقدروا روحنا برشا. عنده قيمة. عنده قيمة وهو عنده قيمة. نحس حتى تحكي عليه تو فما كل دمعة في عينك. لا مش دمعة. مي ما مظلوم. مظلوم. الظلم ما نحبوش أنا. ما نتصورش الظلم. تربينا احنا اسمعني اسمعني. تربينا مش نعيشوا في الظلمة. احنا توانسة مسلمين. نراو كل في الظلم في تونس. On ne voit que ça marche ma tourbia واخليق. Au jour d'aujourd'hui, quand tu es président, et par rapport à l'exemple que tu montres, حتى par rapport à Maleta El Jumour, à l'échelle nationale, par rapport à tous les autres clubs, est-ce que c'est un bon exemple de montrer qu'il y a un petit Maleta Todlum Labed, Trad de Mokhok ou qui fait Maleta Todlum Mazlum Barcha. Mazlum Barcha. On défa à l'Ikha de Kilmet El Haq. دافع لي بالكلمة الحق تو سامبلومون خاطر نشوف في عينيك حاجات اكثر نتاع علاقة نتاع زوج صحاب زوج يخدموا مع بعضهم قلت لك عشت 11 ans دونك جو سي دو كوا جو بارل معناتها سا في 11 ans كون سو كوني اي جو سوي اسي بيان بلاسي بور سافوار كي اس سليم الرياح راجل مي في تونس ما نحبوش الرجال فوالا تو سامبلومون هاكا شادوا بعضو هو ils ont voulu tout faire pour essayer de ressembler à Slim Riyah mais ما ينجموش باهي نوفمبر 2017 كنت باش تقدم ترشحك وبطلت علاش؟ لا مش بطلت ما كتبش ربي كيف قلت لك ما كتبش ربي ما كتبش ربي جيت معناتها قالوا لي لي بارت سون فيرمي انا جو بونسي كوم ان فرانس جو فيان بور ديبوزي ان كانديداتور كي جيت في فرانس معناتها جو في بور ديبوزي ان كانديداتور انا جو ماتاندي افوار بيرسون معناتها ماشي مش نسوب كانديداتور نهبط نلقى معناتها برشا عباد تستنى فيا دونك ما كتبش مشيت معناتها قالوا لي بين مسكره مازلت تخمم متعاود منه هكا من جديد كل شيء بالمكتوب كل حاجه كاتبه كاتبه وكيف شكون فما ماخر مني مشي شده ومعناتها ينجم يقوم بالوضعيه مي ما نجم نقوم بالوضعيه كي نصلحوا لو باسي اون نو بورا با ارانجي معناتها لافنيغ كي ما نصلحوش شنو صار علاش ما قدمتش في الانتخابات اللي فاتت خاطر وقتها معناتها يا با يو دو
tout malgré le kbarat, je respecte le kbarat, donc le kbarat était concentré beaucoup sur Younsi. Je respecte aussi Younsi. Non, j'ai essayé là dernièrement, j'ai des choses qui sont concrètes et sur lesquelles malgré je me cadre sérieusement, mais ma hazouche à l'aïa. J'essaie de les joindre par téléphone, mais même kalamt ataouni noam le chérik et tout, ma habouchi hazou à l'aïa. Je ne dirai pas, je respecte, donc je ne dis pas. Le col, kalamtom. Mais je le col. Kalamt, j'ai appelé deux personnes. Ma habouchi hazou à l'aïa. Il y a un peu de temps, je respecte, je ne peux pas le louer. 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 Je ne peux pas le citer. Je ne peux pas le louer. Je ne peux pas le louer. Je ne peux pas le louer. Je ne peux pas Repose la question, j'ai pas compris. ما تنجم تتحمل مثلا الفلوس الكبيره تاع الكلوب معناها تسالهم للفيفا الضغوطات الكبيره في الكلوب في الفريق تاعو اذا كان انت معناتك كنت في رئاسه النادي معناها. اي جي بروبوزي انا جي دوموندي ا رانكونتري عبد السلام يونسي اي جي لوي بروبوزي بان ليتا دو نوتر لو نيفو دو كوميتي pourquoi pas être vice présidente. Enfin, je respecte le jumour quand ils ne veulent pas avoir une femme en tant que présidente et je le respecte entièrement quand après tout Urgel. Donc Abd Slim, donc il a été voté, donc on respecte la démocratie. Donc je lui ai proposé par l'état d'être vice présidente. Khalil au niveau de Kounchedi de Maneta le basket ou le volleyball, mais moi je suis pas une ancienne joueuse, c'est pas mes capacités. Ou ma yqalqnish ma tchkoun yhkomni, mais il faut que le comité soit à la hauteur. Maneta ela redoua najm nkoun taht chkoun. Il faut qu'il soit à la hauteur, sinon ça ne sert à rien. Donc je lui ai proposé pourquoi. Dans le comité actuel, et bien sûr, avec Doha, il y a des gens le blocage, fait le sponsor. Je sais pas. Et là, maintenant, mais j'allais dire, j'ai nécessairement ma base, notre travail d'équipe, pour le faire pour l'arbitre de l'école. Oui, je me sache où un bon contrat, quand au Rido, fait Doha, ah, maintenant ils sont refroidis. C'est pas voir Slim, voir Chada. Faut voir les contrats et les sponsors que Slim fait le fait avec qui les Chada, quand ils kenis sache ma au Rido. Quand ils avaient confiance en Slim Riehi. Ils avaient confiance en Slim Riehi. Donc il y avait des gros contrats qui étaient signés. Au jour d'aujourd'hui, le comité actuel, il y a le matelas bousoufi fait l'ambassade. Il n'a aucun relationnel au contact. D'où la décision de Abd Slim, on a قبلت قبل ما يمشي يقابل شي غانوشي. دونك وقتها انا جبت لك حل قلت لك اجا نمشيو مع بعضنا واجا نقابلو واجا نصحو وي اون ريغلو لو بروبليم بار رابور او ريدو حتى الجور دو جوردي يا بلو دارجون اي اون لا بوسيبيليتي دو لو فير فو لي بوزي لا كيسيون ا لوي لا لا علاش ما مشيتش كل واحد وحده كما قالك هو شنو المشكل ما فهمتش اجي نسال فيك نسال فيك علاش بقيمتي ما تجيش انا جو فوا با لي جوز كوم سا اون سي ان ترافاي ديكيب نخدمو معناتها على نيه صافيا إلا كان مصلحة الكلوب لهنا تنجم تعمل أنت في حياة طايحة شوية أو لقى خيط آخر مشي شي غانوش يمشي يقابلو شي لقى حل. مي أنا جيت بقلبو راه معناتها جيت أسمعني أنا جيت أن توت أونيتي جو سوي فوني لو فواغ فور أفواغ سيفا دون لو كوميتي جو نفو با إت بريزيدون تو إي بريزيدون سور 4 أن إي ريست 3 أن هيت نوتر ماك في الكوميتي إلا رفوزي بار رابور أو بروبليم دوريدو جو لوي إي في لا بروبوزيسيون إي مبروبوز سا أن ألي جو Je n'accepte pas. Mais la proposition est encore ouverte. Je dois partir à Doha d'ici 15 jours. Tu veux être naïb raïs fil afriqi? Membre ou naïb? Vice-président. Où est le problème? Si c'est dans l'intérêt du club africain qui doit quitter, où est le problème? Warta Maneta, pourquoi je ferai tous les sacrifices? Je peux faire des sacrifices, mais il peut faire un sacrifice. Il faut comprendre. Au jour d'aujourd'hui, sauf si Kablin et Moshkla qui est maoujouda, qui n'est pas Kablin et Moshkla. Vous voulez, les gars, Maneta, que ce soit Abd Slim et le vice-président, et que ça vous convient, et que Maneta, les hommes chiochres, j'ai qu'ils aiment Kamlo les trois années, Hajochra. Andek Moshkla, moi j'ai les chlifi. Les, je ne le connais pas. Je ne peux pas le juger, donc je ne le connais pas. Ktib tali Facebook, klem khaib chwaya, mais j'ai pas nkhoulo hna. Li, kharaj li klem. Ma famesh koun ktib tali a part maneta hek Hosni Taib. Ma famesh koun ktib tali klem khaib. C'est pas vrai. Shabahto hatta Qali. Mais klem ma yqalash, raho ma ta'rfouch chnou ktib mada. Asmani, na'rf rouhi chnou ktibt. Qatl qali. Klem khaib, ma andish maneta klem khaib. Impossible. Ma yechfa li ta f asli wala f tourbiya ntaei, mish nkharj klem khaib.
دونك انت عندك انت كلام الخايب قول لي شنو واش معناتها. حكيت له على لي مستاش نتاعو. على المستشفى نتاعو. وين المستشفى نتاعو؟ نجم نخرج لك الستاتيو نتاعك مدام. اي موجود مدام. لا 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 قلت حكيت مع بسام يوسف شكون نائب رئيس في بلاصة كذا وكذا وكذا. ماشي بابا على سي مستاش. موجود مدام. نرجع لك الوراك الواحدة ولا نسيت روحك كتبت. ان توكا موا جو مو رابيل با مي ان توكا سيتي با ما فماش نية خايبة. سانسيرمون. شبهته حتى سامحني بالحيوان. لا. Impossible. Or, je vais te faire un peu de temps. Je vais te faire un peu de temps. Mais après, je vais te faire un peu de temps. Tu as dit que tu as dit que tu as dit que tu as dit que tu as Oui, c'est un projet. Il faut comprendre que je reviens sur le fait que tu as dit que tu Quand il a décidé de ramener, quand il a ramené le PSG, le programme, le premier programme sur lequel on avait travaillé, c'était de ramener le Real Madrid. Déjà. Le PSG, c'était pas le PSG qui devait venir, c'était le Real Madrid. Et fait le fait là, donc il y a pas eu de calendrier mais le je barre donc je suis au Real Madrid donc le fait mais qui m'a aujourd'a ou mais elle a été travaillée ou mais elle m'a aujourd'a bien sûr c'est les 100 ans حكيت مع حقالة تحكي معهم حكيت معهم أي معناتها الكيب معناتها كل قاعدين يخدموا معي تو قاعدين نخدم معهم كيف قلت لك معناتها حكيت مع الهيئة هذه اسمع le comité actuel mais elle bouge قلت لك ما كنت عم نحكي j'ai eu vite fait Abdeslam par téléphone وكذا ça s'est arrêté là معناتها j'ai insisté pour le joindre Mais sinon, je avec qui marche contre Minak. Kif kif, mais où est-ce que tu as pas le budget mohajem le Melbourne le club. Hey, c'est vrai. Hey, c'est vrai. Hey, je n'ose pas le voir. Ma habouche. Hatta quand le malheur t'as kiffé, je me dis ben des on colle autre là. Il voulait pas. Surtout pas. Hakit mahait Hamoudi à l'heure. Ma habouche. Bibi ne me sacre entièrement. Je parle avec. Hatta malheur t'as Bertrand Marchand fibre ou ben l'hakit yehidi. Là, l'hakit moi. L'hakilek. Ma habouche. Ma habouche j'hakou maik. Fin l'hakilek. Ils veulent pas parler avec moi. Les portes sont fermées. Un mur devant moi. شنو رايك في الفترة نتاع مروان حمودية؟ في الفترة نتاع مروان حمودية معناتها سيت اون ايكيب جون كي ا كامام في ان ترافاي ا امبورتي دي ريزولتا ابخي لو لا سارتي دو انا لا سول شوز فان يا دو بوان كو جو ريبروش سي لا سارتي نتاع برتران مارشان ماهيش بروفيسيونيل دو تو دو تو دو تو ما تجيش باغي ظلم بوتيت كو ايل ايتي فيكتيم خاطر تعرف وتحب ما نحبوش وقت عبدي تعرف ويتحب دونك خرجة برتران مارشان ما عجبتنيش le fait après il y a eu des résultats y a eu des, ils ont quand même travaillé femme Hajid Behin Amlo il y a rien et, la volonté était là en tout cas mais عندك طموحات سياسيه من كمان الفريق كما سليم رياحي c'est-à-dire ambition politique par rapport à Achna كما سليم رياحي pourquoi dit ma كما سليم رياحي et si la décision de l'Afrique وهذا ما يمكن حد مستفد من القطر يستفد لحظه اسمع قطر يستفد كيفاش ما استفدش فو ايفولوي ان تيرم دو عقليه السيد 2011 ما جاب حد شيء ما جابش اصوات كي شد النادي الافريقي شفت وصل للقوه الثالثه في البلاد الانتخابات هذه كنكمل الانتخابات هذه كيف ماهوش في النادي الافريقي ما جاب حد شيء خلينا نكملك دونك استفاد من الكلوب سياسي هكا ولا استفاد شنو هذا اللي قلته انت تقول هكاك خاطر ليتا ديسبري فو دزو شويه شوف زيد شوف شويه لقدام باهي عندك طموحات سياسيه انت طموحات سياسيه عادي مش طموحات انا سي دون لانتيغي دو مون باي او جور دوجوردي Par exemple, tu es président de club africain. Tu peux pas influencer et apporter manette des énergies positives ou barcha hajet ou tu peux manette ou manette c'est la partie tumouhat. Tout le monde a des objectifs et des rêves. Mais quand je mets le maktoub, il a pas un objectif. كنت في حزب المبادرة تقدمت رئيس الجمهورية توا عملت حزب في 15 مايو 2019 اسمه حركة الحركة الوطنية شباب تونس. الحركة الوطنية شباب تونس هي صابيت عندي عامين يا 2 ans. En mai 2017, s'habite le parti. Il a été perdu pendant 6 mois. Au Rabiktib, c'est pas moi qui a fait en sorte qu'il y a fait le fatrahi. Amin, s'habite. Il a été perdu et après, il a mis du temps. On a fait un peu de temps, madame. On a fait un peu de temps, le quiz. Le quiz مجموعة من الأسئلة نجاوبوا فيهم عليهم بأسرع وقت ممكن. ديما كل ضيف عندنا النوعين من الأسئلة هذه. باهي شكون تعتبره افضل لاعب في الفريق تاعو شكون احسن لاعب في الكلوب تاعو voulez faire un quiz ils sont plusieurs mais au niveau de des شكون اللي يعجبك انت je veux pas citer de nom elle a magique le seul nom que j'ai cité est de Caro je veux pas citer de nom
ما تحبش تجاوب على السؤال هذا. Non, je ne veux pas citer de nom. Allez. Je respecte tous les joueurs. Je n'ai pas à citer un nom d'un joueur. Non. Ah, des bosses, je vais La personne que je respecte et qui est maneta, je la respecte, fait les qualités maneta professionnelles qu'il y a au niveau du club africain, ou à l'entraîneur. Ben. شكون تعتبر افضل لاعب في تاريخ الكلوب ما تحبش تسمي توا قول لي حتى قبل ما يسالش ان دي ميور جوور دو لاني او نيفو دو كلوب افريكان ملاعب يعجبك في الكلوب حتى قبل مش توا لي بون انا معناتها بوتيت عندي علاقه بارابور على الفتره 2014 2015 شكون يعجبك غندري تيجاني بالعيد تعتبر افضل لاعب في تاريخ الكلوب لي مش افضل كل واحد وكيف يرى لي شوز جو في با دير كي ايتي لو ميور فو اريتي دو شيرشي توجور لو ميور et la propre et la doha ceux avec qui maneta maneta comment dire khayel maneta sur lequel n'arafou m'aiment le club qalboura parce que je les ai fréquentés voilà ben est-ce qu'on احسن لاعب تونسي تاو je ne peux pas mais je peux pas dire احسن je peux pas j'ai pas cet état d'esprit Non, je réponds. Je réponds pas à ta question précise, c'est vrai. Je n'ai pas le meilleur. Je sais pas, Maneta. Je peux pas te dire. Je n'ai pas de. J'ai pas un état d'esprit de dire ah, Ena, je n'ai pas d'idole. Ah, des femmes liées. Je peux pas. Oui, Ena Mra. C'est le rage. Peut-être qu'Ena j'ai mis oui. Maneta, j'ai pas cet. Ena, je n'ai pas cet état d'esprit là. Ani, je t'ai répondu. Ben, أحسن مدرب ما تحبش تقول لي كيف كيف السونس هذا. Au niveau de l'entraîneur. Les années Kodlik Maneta aujourd'hui, l'entraîneur actuel au niveau du club africain, il fait beaucoup d'efforts, il fait un travail qui est sérieux. Maneta, il prend des jeunes, il sait les mettre, à la bonne place. Maneta, il est très professionnel. Il a joué beaucoup de matchs. Ben, match le club Matensesh. Il a été belk. Oui, ça, hey. Enfin. Ça m'a marqué. Hajet qui Maneta en Colombe Kumasha. Le match le club qui m'a beaucoup beaucoup touché, c'est celui sur lequel après le fait où la candidature donc c'était le premier match de reprise qui était contre Monastir et sur lequel ils ont gagné 4-1 واضح كان تيري لو كويز نمشيو للبي بي سي نيوز وبعد نزيدو 5 دقائق مادام على الوقت نتفاهمنا فيه زون ميكست بي بي سي هذه جلوبال نيوز بيت وأنا إسماعيل عبد العاطي أهلا بكم. وزارة الصحة الفلسطينية تعلن مقتل شاب في غارة إسرائيلية على قطاع غزة بعد ساعات على إطلاق الصواريخ من القطاع باتجاه إسرائيل. رابطة دول جنوب شرق آسيا المعروفة بآسيان تكثف جهودها من أجل إنشاء أكبر منطقة للتجارة الحرة في العالم خلال القمة 35 التي تستضيفها العاصمة التايلاندية بانكوك. البرازيل تتغلب على أنغولا بهدفين دون رد وكندا تخسر أمام نيوزيلندا بهدف نظيف ضمن مباريات دور المجموعات في كأس العالم لناشئي كرة القدم. قبل عامين عبرت اللبنانية جيهان خوري عن سعادتها بفوز الرئيس ميشيل عون بالانتخابات الرئاسية في البلاد. لكن تلك الكلمات وضعت جيهان أمام حملة تنمر واسعة حملت البعض على التظاهر أمام بيتها. المزيد على قناة بي بي سي عربي على يوتيوب. بي بي سي بمشاركة عشرات الفنانين من عدة دول افتتاح الدورة 28 من مهرجان الموسيقى العربية بدار الأوبرا المصرية في القاهرة. أسلحة من الأفلام والبرامج التلفزيونية تم عرضها في متحف ليدز بإنجلترا. ويحتوي المتحف على مكبرات من فيلم حرب النجوم وسيوف من فيلم مملكة الخواتم وخوذ من مونتي بايثون وهولي جريل. فما هي الأدوات التي رأيتها في فيلم وترغب في رؤيتها عن قرب؟ شاركونا الحوار على فيسبوك بي بي سي نيوز عربي جلوبال نيوز بيت بي بي سي زون ميكس جاي لكم من جديد في زون ميكس نواصل الحوار متاعنا مع ضحى الحداد نمشي للبريك الثاني اللي هي ليكيب تيب
دونك ليكيب كي ليكيب تيب باش تكون معنا هذه البريك عندنا ديال البريك كل جمعه نعطيهم للانفيتي نتاعنا نحاولوا هكا ديك عليه شويه نخرجوا به مع السياق نتاع الجديه هكا وشويه تفدليك نمشيو ليكيب تيب ليكيب تيب باهي ليكيب تيب مدام تعطيني احسن 11 لاعب يعجبوك في تاريخ الكلوب تشكيله نتاع الكلوب تاريخيه احسن 11 تشكيله من احسن الملاعبين اللي يمشيو يتعدوا بالكلوب ما تحبش تعطيني زياده لي معناتها سي لي كيسيون اون اي ان تران دو ريبيتي لي ميم كيسيون كو لا بروميير لو برومي كويز لا سي سي برسك باراي الاولى قلت لك عطيني شكون احسن لاعب في تاريخ الكلوب هذه قلت لك عطيني تشكيله كامله تشكيله كامله معناتها يا بوكو انا قاعدين باش نحضروا ان شاء الله او نيفو دو جي سي سي ان بروغرام دونك ان لون ميتراج ان شاء الله pour les 100 ans دونك اون va pouvoir mettre les valoriser معناتها les grands noms qui ont marqué l'histoire du football africain. Je confirme مثلا فما قاعدين دينا معناتها c'est un projet qui vient de naître معناتها قاعدين l'idée الفكره قاعدين نخدموا عليها وشيخين عليها pour préparer les 100 ans du club donc on s'est dit vu que le JCC est 2020 donc j'ai juste après les 100 ans donc allez je vais faire un long métrage مثلا qui soit sélectionné je suis موجود مثلا انا مثلا عام معناتها تنقول لك on pourra faire un autre programme on نجبدوا عليه باهي انت شكون اللي يعجبك من اللاعبين القدوم حتى حد عطوه قال لي مغار قال لي فوزي رويسي لي لطفي رويسي لي سمير السليمي عادل السليمي كاماتشو جمال الدليمان برشا سيما اش ما سميت حتى حد مش ما سميش دون السونس معناتها جو سي با معناتها سي با جون جي با سيتي Je sais pas, Maneta Kulwehd a marqué son époque au moment où Noah Labbé a marqué, il a donné des vibrations et beaucoup d'énergie في الفترة معناتها au niveau du جمهور. Mais محترم ولكن ما تحبش تجاوبني مسيتش. خذينا بعض الأسئلة من الحباء لظهر حداد. مثلا فما شكون يسألك أحمد يقول لك شكون المسؤول اللي تشوفه قدوة ونجاح في العمل نتاعه في الكلوب؟ بخلاف سليم رياح اللي باش تقول لي هو اليوم. إيه سليم رياح. بخلاف سليم رياح. سليم رياح. أبون كيفاش؟ ما فما حتى مسؤول قبل؟ نعم فما. فما معناتها كامل يدير كل واحد فما عبيد كي ماركي معناتها كي اي شامبيونا اي مومون معناتها بوزيتيف وبنيه معناتها عبد دخل بنيته معناتها بقلب ورب وخدمها كامل يدير باغ اكزومبل دخل وخدمها بقلب ورب يا لي ريزولتا انت ونيتك وقت تدخل تعطيك لي ريزولتا الفتره نتاع 12 مثلا اش قالك فيه Je n'ai pas vécu, peut-être que kif kolt manette le fait que j'ai pas donc les sensations qu'il y ait naechtom femme a des périodes qu'il y ait naechtom donc il y a naechtom là je me harcèle alien. Femme a des périodes qu'il y ait naechtom je manette directement en étant né manette à Tunis donc je ne suis pas comme alien. Mais le fait de refaire l'histoire des 100 ans je vais pouvoir revivre virtuellement des moments et repartir manette il y a des choses qui vont être très positives qu'on va pouvoir mettre en valeur. باهي محمد علي يسألك اش حسيت وقت الكلوب هزت الرباعي؟ أي فرحة معناتها أي الكلوب افريكان دونك معناتها دون لي مومون دو فيكتوار ميم لي مومون كيف لا باغ اكزومبل قاعدين يتلموا معاك شفت معناتها سكي سو ان تران دو فير او نيفو في القهوة النصر توت سي انرجي توت اللمة والحنين اي تو دونك فما احساس دونك tout ce qui est victoire tout ce qui est lama tout ce qui est hanin tout ce qui est maneta انت شنو كيفاش عشتوا الوقت النهار هذاك كيف قلت لك معناتها اي مامون اي فيكتوار معناتها العبد يعيش ويل لو بارطاج معناتها سي دي ايموشن كي سون تري فورت مي انا لي ميور مومون كي لي انا عشتهم انا خاطر انا جو سوي لا دوبوي 9 ان سي في الفتره نتاع سليم رياحي ابري سابلي او سابلي با مي قد ايه عمرك وقتها بالضبط عطا فو فولي سافوار مون اج اعمل حسابك تتلقى قول لي انت عام قديش وقتها هي 2014 التو 2014 شنو 2014 انت معناتها بارابور الفترة نتاع اش تحكي انت بارابور نحكي على ربعي لا انا نحسب تحكي لي بارابور لاش كو جافي بارابور سليم واضح تيك صحة مدام ضحى حديث شرفت اليوم بحضورك ما عادش خليك كان تحب تعدي مساج جمهور الكلوب ولا حاجة هكا لي معناتها العبد يقعد متفيل وهذا كل سيت اون اكسبيريونس ومعناتها الجمهور واقف علي ومعناتها برجله وبنسي زاده نتاعو معناتها ومتفيله هذا كل سيت اون بيريود كي مش تتعدى
كي اللي جاي خير معناتها مأكدة معناتها يكونوا أخيين ولموا بعضنا ومونتخوا الإكزامبل للجمهور اللي أنتخان دلو فير وإن شاء الله إن شاء الله كل شيء بالمكتوب من إن شاء الله معناتها برشا حاجات بوزيتيف تستنى فينا. يعطيك الصحة مرحبا بك مدام. مواصلين في زون ميكس اليوم حتى الخمسة متاع العشية، نمشيو نعملوا تذريحة مع الموسيقى وبعد مواصلين.